السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں دلنور نورپوری صاحب دا ہک ݙوہڑا گھن کنے تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ بے پر ہیں ساݙے پر کائنی، پر ہوندے اُݙ تے آ ویندے۔ بے پر ہیں ساݙے پر کائنی، پر ہوندے اُݙ تے آ ویندے۔ تیݙے در اقدس دی چوکھٹ کوں ݙے بوسے مونجھ لہا ویندے۔ رڄ رڄ تے وصل وصال تھیندا، اکھیاں کوں حج کروا ویندے۔ دلنور مبارخ جڳ ݙیندا، تیݙے رنگ توں دل رنگوا ویندے۔ دلنور مبارخ جڳ ݙیندا، تیݙے رنگ توں دل رنگوا ویندے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔